جي عاشقي جا رنگ سي لهندا ڪٿي؟ جناب صدر، عزيز ساٿيو، السلام عليڪم. اڄ اسان سڀ سنڌ ڌرتي جي ثقافت کي اجاگر ڪرڻ لاء جمع ٿيا آهيون. جناب صدر، سنڌ صوفين جي ڌرتي آ، هتي قلندر، شهباز، ڀٽائي، سچل جهڙا بزرگ آهن، هتي هوشو جهڙا بهادر آهن. جناب صدر، سنڌ جي ثقافت هزارين سال پراڻي آهي. سنڌ هنر جي ڌرتي آ. سنڌ پنهنجي مهمان نوازي جي ڪري سڄي دنيا ۾ مشهور آهي. اچو ته فخر سان اچاريون اسين سڀ سنڌي آهيون. اچو ته فخر سان اچاريون اسين سڀ سنڌي آهيون. تون به سنڌي مان به سنڌي پوء ڇو ٿا ويهي شرمايون. سڏائڻ سنڌي ڪو گناهه ته ڪونهي. سڏائڻ سنڌي ڪو گناهه ته ڪونهي، پوء ڇو ٿا پاڻ گهٻرايون؟ شاهه سچل سامي مريد، موهن جي دڙي جا وارث آهيون، ڪئي هندن لاء سنڌ قربان، اهڙا وير من جا صاف آهيون. جناب صدر، سنڌ اسان جو شان آ، سنڌ اسان جو مان آهي، سنڌ اسان جي ڌرتي ماء آهي.